علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. رب سائين سڄي ڄمار سڳوري جيڪي قرآن شريف جا ڪل پڙهيا ۽ جيڪي ڄمار سڳوري 48 ختما آهن، 1 ڪروڙ درود ۽ 500 بيان ختما ۽ درود ۽ ورد، اهي جيڪي به پوري ڄمار سڳوري قرآن شريف جا ختما ۽ درود ۽ ياسين سڳوريون پڙهيون آهن ۽ خير خيرات جيڪا هن وقت يا هن وقت تائين جيڪي به ٿيو آهن، الله سائين انهي جو ثواب سهڻي نبي ڪريم صلي الله عليه وسلم جي روح عطر، اصحاب ڪرام، اولياء ڪرام، شهداء خصوصاً جيڪي هن حادثي جي اندر اهي به شهيد آهن. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، جيڪو حادثي ۾ انسان فوت ٿي ٿو وڃي، ان کي به الله سين شهادت جو درجو ڏيندو آهي ۽ شهيد جا ۽ جيڪو جهاد ۾ ٿيندو آهي ان کان سواء ٻيا به شهيد جا درجا آهن. جيئن ڪو پاڻي ۾ ماڻهو ٻڏي مري وڃي، ڀت جي هيٺان اچي ويو اچانڪ يا پاڻي ۾ ٻڏي مري ويو يا حادثي ۾ فوت ٿي ويو، نانگ ڪنهن کي کاڌو اهو فوت ٿي ويو، اهي به شهيد جا قسم آهن. هنن کي به الله تعاليٰ شهادت جو مقام عطا ڪرڻ فرمايو آهي ۽ ان شاء الله اسان رب ۾ اها اميد رکون ٿا ته انهن کي الله تعاليٰ شهادت جو درجو عطا ڪرڻ فرمائيندو. پوري.